اڌ رات جو ٽائيم تي ابو هريره نالي صحابي نبي سان ساڻ آيو. پاڻ فرمايائون، ابو هريره! اڌ رات کان ٽائيم مٿي گذري ويو آهي. او ابو هريره! اڄ مان محمد عربيء جي دل ٿي چئي، مان پنهنجي غلامن، پنهنجي شاگردن جو امتحان وٺان. او ابو هريره! اچ اڄ مان محمد عربيء جي ڪڍ لڳو آء. هڪڙي جي در تي آيا آهن، ٻئي جي در تي آيا آهن، ٽئين جي در تي آيا آهن. اندران قرآن جو آواز پيو اچي. رات جي ٽائيم تي هن ڊش پياري ڪئي، هن ڪيبل پياري ڪئي، هن ٽي وي پياري ڪئي. اهي مصطفيٰ جا غلام هاء. جنهن لاء قرآن ٿو چئي والذين يبيتون لربهم سجدا وقياما. تاڙيون ته چئو سبحان الله. ٿوري جهلڪ جام جو قرآن جو پروگرام آهي مصطفيٰ جا غلام ها جنهن لاء قرآن ٿو چئي رات جي ٽائيم تي انهن جوانن کي جيڪڏهن ڳوليندين نظر توکي گهٽين ۾ نه ايندا، هوٽلن تي نظر نه ايندا، بازار ۾ نظر نه ايندا، مصطفيٰ جا غلام رات جو به نظر ڪندين ته ڪنهن مهل جوان رڪوع ۾ هوندا ته ڪنهن مهل سجدي ۾ هوندا، ڏاڍيان چئو سبحان الله. منهنجو نبي صحابين جي دروازي تي اندران قرآن جو آواز ٻڌندي آيو. سالم نالي صحابي آيو اندران قرآن جي تلاوت پيو ڪري. منهنجو دلبر نبي ٻاهران بيهي قرآن پيا ٻڌن. اندران قرآن جو آواز آيو آ. فرمائي ٿو الرحمٰن علم القرآن خلق الانسان علمه البيان. بلند آواز سان چئو سبحان الله. سالم نالي صحابي آ قرآن ٿو پڙهئي. نبي سائين جي وک مبارڪ اڳتي نه پئي پئي بيهي قرآن پيا ٻڌن. فجر جو ٽائيم تي صحابي نماز تي آيو پاڻ فرمايو پٽ سالم اوري آء صحابي آيو آء پاڻ فرمايو پٽ سالم آء رات تون قرآن جي تلاوت ڪئي آهي اهڙو قرآن پڙهي جو رات تون مان محمد عربيء کي به روئاري وڌو. سالم اهڙو قرآن پڙهي جو مان محمد عربيء کي به روئاري وڌي. اوري آ سالم تنهنجي چپن کي چميو جاء. او سالم اوري آ سالم صحابي آ زبان توري ڪري جنهن سان مٺو قرآن جي تلاوت ڪئي ٿي. ڇو ته الله جي ذات فرمايو سهڻا نبي! منهنجي ٻانهن کي چئي نه زبان ڏني مان، غلا ڪاڻ نه ڏني مان، زبان ڏني مان، ها گلا ڪاڻ نه ڏني مان، گارن ڪاڻ نه ڏني مان، زبان ڏني مان، فاقرؤ ما تيسر من القرآن. ڏاڍيان ته چئو سبحان الله سهڻا نبي زبان ڏني مان ته جتان به آسان لڳي نه منهنجي قرآن کي پڙهڻ بهرحال اسان هتون جا مقامي آهيون زندگي رهي ملاقات باقي وما توفيقي الا بالله. هينئر محترم ڀائو امداد الله اوهان جو سامهون.